بسم اللہ الرحمن الرحیم۔ خوشخبری مئے براتانی واسطہ، جمعیت مکران الخیریہ اور السنہ ویب سائٹ آہرا پیش کنت اے وازا پر شما۔ آئی عنوان انت، اہل حدیثانی بیزاری و براءت چہ امامانی کافر گوشگا، تاکہ پر شما فائدہ مندی بکنت۔ اللہ تعالی۔ واز کنوک مولوی عبدالغفار زامرانی انت رحمہ اللہ۔ نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. فذكر إن الذكرى تنفع المؤمنين. من تقریر کت نہ کناں۔ واز ءِ واسطہ الحمدللہ علماء موجود اَنت، مئے شریں شریں عالم، اللہ ءِ مہربانی، مروچی مئے بلوچانی تہا اللہ ءِ احسان اِنت، ڈڈیں و جیدیں عالم مارا ہا۔ حضرت مولانا زامری صاحب اِنت، ما سارا دوستاں اے خبر اطلاع دیاں کہ مئے علاقہ ءِ مفتی اِنت، سلفی مسلک ءِ۔ سلفی مسلک ءِ یعنی اہل حدیثانی مذہب ءِ۔ اہل حدیثانی مذہب ءِ تعارف الحمدللہ بوتہ مکران تہا۔ مکران ءَ اہل حدیث مذہب ءِ تعارف نہ بوتہ، مئے بلوچ علاقہ ایرانی بلوچستان ءَ ہم بوتہ و اے ملک ءَ ہم بوتہ۔ اہل حدیث مسلک پیش داراں غلط، لہتے خیانت کار اور دروگ بند اور اے دروگ آہانی ہماہاں نقصان دیاں، مئے مسلک ءَ فائدہ دیاں۔ پرچہ کہ دروگ پاش کہ بی، دروگ پاش کہ بی تو آہانی دروگ بندی ظاہر بی کہ مزنیں کذاب انت، مزنیں خائن انت، مزنیں خدا ناترس انت۔ چنانچہ اے بلاہیں عالمے ءَ کہ یقیناً اشان اے ملک ءِ تہا فقہ حنفی ءِ معروفیں عالمے اور زانت ءِ تہا آئی ریل ءَ ما شاہ عبدالحنان کہ اشتی آتکا چہ کوئٹہ تشریف آورتا، آئی کوئٹہ منی سر کپتگا، آئی منا گو بیا چہ یک شریطے ہا ریلے کہ آئی تہا یک بلاہیں شخصیتے مئے پاکستان ءِ، آئی گوشتا اہل حدیثانی مسلک مذہب ہمشیں کہ چاریں امام کافراں، چہ اسلام ءَ خارج اَنت۔ یقیناً منا دل تہا باور نہ بو کہ اے چشیں مردم چشیں بلاہیں دروگ چون بندی، چون بست کن۔ حالانکہ مئے مسلک ءَ اہل حدیثانی مسلک ءَ گوش دار ات۔ ہاں، اہل حدیث مسلک ہمش اِنت کہ ائمہ کرام رحمت اللہ علیہم اجمعین، امام ابو حنیفہ، امام مالک، امام شافعی، احمد بن حنبل، اصولاً کل اہل حدیث اَنت۔ ما اشترا قسم ورے کہ آہانی عقیدہ ہمے مئے عقیدہ اہل حدیثانی، ما قسم ورے اشترا، مارا خدای ذات قسم اِنت۔ الا ماشاءاللہ کجا فرعیاتانی تہا خطا و اشتن انچیں جاگہ ہست کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطا بوتا، بل آ خطا یا اللہ تعالی فوراً جبریل راہ دنت و گوشی برو پیغمبر بگو چو تو گوشتا چو نہیں، اے ڈولا اِنت۔ پیغمبر درمیان خطا اور اے دگہ مردمانی خطا درمیان ہمے فرق اِنت کہ پیغمبر خطا پشت نہ کپی۔ اللہ تعالی چہ آسمانا وتی جبریل، جبریل علیہ السلام راہ دا اور محمد صلی اللہ علیہ وسلم گوشی کہ آ ڈولا کہ تو گوشتا چو نہیں۔ سے چار جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے لغزش بوتا اور پدا فوراً رب العالمین جبریل راہ داتا و اطلاع داتا کہ چو نہیں، ڈولا اِنت۔ پرچا کہ محمد صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر اِنت، اگر آئی خطا پشت کپی نو آئی شر کنوک نیست۔ اشرا اللہ تعالی آخری پیغمبر کتا، ہمشا آئی گپ اشرا صاف اِنت اور آ خطا آئی پشت نہ کپی، خطا بی انسانی۔ امامانی، بزرگانی، صحابیانی، اے مخلصیں انسان بوتگاں۔ مئے ایمان ہست۔ ائمہ کرام رحمۃ اللہ علیہم اجمعین، امام ابو حنیفہ، امام مالک، امام شافعی، مئے ایمان انت کہ اللہ ءِ نیکیں مردم بوتگاں۔ اشرا اے ہر کس کہ آہاں کافر گوشی، آ وت کافر انت، آ خارج چہ اسلام ءَ۔ ہر کسے کہ اے امام گوشی اے کافر انت، آ چہ اسلام ءَ وت خارج انت، آ خبیث۔ سمجھا کہ اے بلاہیں واجہ مفتی ہم وفات بوتا۔ اشرا اشی ریل دل کرا موجود انت۔ گوشتگیں اہل حدیثانی مذہب ہمیش انت کہ چاریں امام چہ اسلام ءَ در آتکگ انت، کافر انت۔ پرچہ اے دروگاں بندنت؟ اے دروگاں بندنت کہ بلے مخلوق ءَ ما چہ اہل حدیثاں بدگمان کنیں تاکہ مخلوق اشانی وعداں گوش مدارنت، اشانی نصیحتاں گوش مدارنت اور مردم اشرا مئے مذہب ءَ یلہ مکننت و اہل حدیث مبنت۔ دروگ پہ تکرر تو ہر کس اشکتہ۔ ہر کس کہ اہل حدیث بوتگ، شعرے زر داتگ۔ من گوشت، شما شرم بکنے، شما شرم بکنے کہ شما وتی مردماں عیب دیگا ئے، اہل حدیثاں عیب دیگا نہ ئے۔ شما سوچ بکنے کہ اے رہے چنچو مردم، اشرا تقریباً 60 70 عالم ہمے ملک ءَ بلوچ عالم اہل حدیث بوتا۔ اشرا بغیر آہاں عوام الناس ءَ سنگاہی و خاص تبلیغ نہ بوتا، برہجا کہ تبلیغ میں سر بوتا، عاقل انسان کہ آہانی عقل سلامت انت۔ آہانا ہوش ما، آہانی دل چپی نہ بوتگاں۔ آئیشی زاناں کہ اے دعوت ءَ کہ اہل حدیث دیاں، اے دعوت آہانی صحیح تریں دعوتے کہ اللہ ءِ قرآن و پیغمبر حدیث مرکزیں دین ءِ۔ مرکز ءِ معنی چی ہے کہ ہر کس غلطی ہے کہ ہمشہ پیش کنے۔ دوہیں مذہبانی سرا آدینک سلامتیں اللہ ءِ قرآن و پیغمبر حدیث۔ قرآن حکیم ءَ و پیغمبر حدیث ءَ پیش کنے، اشرا آ صحیح اور غلط ءَ تا قیامت ءَ صحیح اور غلط ءَ پیش دارا مردماں کہ اے غلط مذہب ہے، مذہب اے نہ کہ تنی آئی پیدا بوتا، انگت پیدا بی۔ انگت تا قیامت ءَ مذہب انگت بی۔ اشرا اے جوتا پاد کایا اور گوشدارو کھاں، سمجھا کہ گوشدارو کھاں، پرچہ کہ قرآن یک مستریں غلطی بنیادی ہمشی کہ قرآن و حدیث ءِ علم یلہ ایں۔ قرآن و حدیث ءِ علم کہ یلہ ایں، نو حقیقت کجام گورا کہ تا بدا رواں۔ اگر قرآن و حدیث ءِ علم آہانی کرا ببی، انچو باز برا مثال داتا کہ یک مردمے چہ کراچی ءَ کئے کہ من مندا رواں۔ ہمے مثالے داتا، مثال انگہ دیاں۔ کراچی ءَ کئے کہ من مندا رواں، ایئرپورٹ ءَ میدا ایر کپی، اور مندا رواں، یک گاڑی والا یا گوشت منا مندا بر، بلے نقشہ گون انت۔ مند ءِ راہ ءِ روڈ ءِ نقشہ گون انت کہ چہ تربت ءِ پہلا کہ گوزی، مند دیم پہ رو ایشت آئیں قبلہ وائیں۔ نو گاڑی ءَ گی، گاڑی چہ پہلا کہ گوزی، گاڑی والا دیما گوں رودراتکا دنت۔ نو آ مردما کہ نقشہ گون انت، اشرا آ ہرچ دیما رودراتکا دنت، چی بدار گاڑیا۔ انچو پتہ بہ وڑا گوشی، اے نقشہ ءِ دیما انت۔ اشرا من چہ پہلا کہ گوزے، مند راہ روڈ، رو ایشتا و قبلہ برائے، تو رودراتکا روگا ئے، من گوں تو نیایاں گوں۔ تو منا اشرا کشے یا مارا منیان برے، بہرحال من گوں تو نیایاں گوں۔ بلے آ مردما کہ نقشہ گون نے، آ مردما کہ نقشہ گون نے، آئی زور تو دیم پہ رودراتکا دا، ہر جا کہ باز کہ آ رو گوں، آ چیزاں من انگہ ہما کشتا ہے۔ لیکن ہر کسا کہ قرآن و پیغمبر حدیث علم نیست، آ ہما مرد مثال آیا کہ آیا نقشہ گون نے، آیا حق پر راہے گوت۔ بلاہیں پیرے دیوبندیانی اشرا اور آرسے مردمے اشرا امداد اللہ مہاجر مکی۔ آئی وتی کتاب ءِ تہا نبشتہ کتہ و کتاب ہماہانی مکتب ءَ طبع بوتہ، مفتی شفیع اشرا ہمائی چکا یک طباعت چاپ جنگ ءِ مرکزے ہست، کتب خانہ ءِ بلاہیں کراچی ءَ ہماہاں طبع کتہ، کتاب نام کلیات امدادیہ۔ آئی تہا نبشتہ کن کہ بزرگ ظاہرا انسانا، باطنا خدا انت۔ ظاہر میں بندہ ہے اور باطن میں خدا ہو جاتا ہے۔ تو اشیا ظاہر کفرے۔ ہر کس یک اے کفر نہ منی کہ کفر نہیں، آ وت کافرے، اچ اسلام خارج ہے۔ کتاب نام کلیات امدادیہ، جذب القلوب تہا نوشتہ، صفحہ 36 ہے۔ یعنی تاکدیم 36 انت۔ نوشتہ کنت کہ بزرگ ظاہر ءَ بندہ اور باطن میں خدا ہو جاتا ہے۔ باطن، ظاہر میں بندہ ہے، باطن میں خدا ہو جاتا ہے۔ اور گڑا خدا سک باز ہے، پرچہ بزرگ باز ہے۔ اچھا، امام ابو حنیفہ بزرگے، امام شافعی بزرگے، امام مالک بزرگے، امام بخاری بزرگے، فلان۔ اے اولیاء اللہ، اس طرح سک باز ہے۔ اللہ ءِ نیکیں بندہ سک باز ہے، اگر اے دعا خدا ہے، تو خدا یکے ولا ہے۔ ما شما قلت وحدہ لا شریک لہ۔ اس طرح یک دروگے بھی نہیں۔ خدا سک باز ہے۔ صاف صاف گوشی۔ دیرترا گوشی خدا ءِ اسرا آ کارخانہ عالم تہا تصرف کنا ہمے بزرگ۔ تصرف کنا۔ تصرف کنا اسرا ہچ کو خدا تصرف کت، ہور بارے تو۔ اسرا ڈکال کت، ہرچی کت، کشت، زندہ کت، چیا تصرف کنا۔ ہمشی تہا دیمترا گوشی گو اختیار ہو جاتے ہیں، وہ آہاں اختیار بھی۔ دیمترا گوشی خدا ءِ ہر صفتا کہ بلوٹی وتی تہا کاری۔ ہمے بزرگ ولی۔ اللہ کی ذات و صفاتانی تہا وحدہ لا شریک۔ اللہ وحدہ ہے وتی ذات تہا۔ اللہ وحدہ، وحدہ ہے ذات تہا، وتی صفاتانی تہا۔ خدا رزاق، دگہ رزاق نیست۔ خدا محیی ایں، زندہ کنوک ایں، ممیت ایں، کشوک ایں۔ خدا اسرا آئی صفات باز ایں۔ اے صفات خدا یا اسی ہر صفتے بلوٹی وتی تہا کاری۔ اور ہما صفت اثر ظاہر کن۔ ایک ہے امداد اللہ مہاجر مکی، من لو صدر دیوبندی ہمے عقیدہ سرا ہے۔ نہ۔ بلے ما دیوبندیانی اے گلہ کنا کہ بریلی ءَ بچارگا کافر گوشن گڑا ایشی کو فتوا فکنا دیا۔ اگاں بس آگا نہ ونتا ہو، من لو صدر دوستاں بس دیتا ہو۔ من لو صدر کہ کلی دیوبندی اے عقیدہ سرا ہے، بلکہ انچے دیوبندی کہ میں شاہ کو پریشان سمجھا، اے ہچ کو پریشان۔ اور اسی وجہ چی ہے کہ اے شاہ پیر مننا تو بزرگ مننا تو شراہا رہا۔ دیگہ کتاب تہا ہستے، آ کتاب نام ہے مشتاق الامداد۔ آئی تہا نوشتے ہمے واجہ نام ہے۔ ہمشی نام ہے مولانا اشرف علی تھانوی۔ ہمے مرد کتاب وانا چاہے واقفہ۔ اشرف علی تھانوی گوشی فرمایا، یعنی امداد اللہ مہاجر مکی کہانی پیر ہے۔ ہمے واجہ گوشتا، لوگوں نے موحد کو پوچھا، لوگوں نے ایک موحد کو پوچھا، موحد ہے، موحد سے موحد ہے۔ لوگوں نے موحد کو پوچھا کہ یہ حلوہ ہے، یہ غلیظ ہے، غلیظ ہے، وہ ہے۔ تم کہتے ہو کہ سب ایک ہے، سب ایک ہے، یہ حلوہ اور یہ غلیظ ہے، یہ گو یک کا؟ اب موحدہ وہ ہو، بزرگ موحدہ، کلام سے موحدہ بھی۔ کہ ولی ان سلام اکبر ولی۔ گوشت شر ہے، ہر دو یک کا تو بارے، ہر دو کا بوار۔ اچھا، پلے تھانوی گوشے کہ میں شیخ گوشتا۔ شیخ ہے امداد اللہ مہاجر مکی۔ اچھا، کتاب نام ہے مشتاق الامداد۔ پدا الی اشرف الاخلاق۔ کتاب لکھوک مولانا اشرف علی تھانوی ہے۔ گوشی مردکا ہے گوشت شر ہر دو یک کا، بلکہ ہر دو کا بول حلوا گو کہ یک کا۔ آئے وتا خنزیر کت گوہ وارت۔ ہے موحد اللہ، ہے موحد۔ آئے وتا کت خنزیر اور گوہ وارت۔ پدا وتا کت چے، مردمے اور حلوائے وارت۔ اشرف علی تھانوی پدا جملے ہا کہ گر فرق مراتب نہ کنے زندیقی۔ اچھا گلائی کہ اے بزرگا، اے موحدا، اس طرح چونکہ گوہ ورگا خنزیر لائق ہے، وتا خنزیر کو۔ حلوا ورگ واسطہ مردم باید بھی۔ تو اشان گوشن ولی و بزرگ، سبحان اللہ۔ اے اللہ، اشان صوفیت تہا ہر کہ داخل بو، آ سلامت پشت نہ کپی۔ اے کتاب نام ہے اشان مشتاق الامداد الی اشرف الاخلاق۔ اے مولانا اشرف علی تھانوی لکھتا۔ تاریخ ہمائی فرمودات ہیں، کئی اے واجہ ہے کہ امداد اللہ ہے، ہمائی اہل پیر ہے، ہمیں بزرگ ہے، ولی، ولی اللہ ہے۔ ہم کو یہ عقیدے سرا یہ مفتا، اچھا، اسلام خارج۔ نو گوشتا، مئے دعوت ہمش کہ اللہ وحدہ لا شریک لہ۔ اللہ نا ذاتا شریکا، نا صفاتا انتہا شریکا۔ آ ذات صفاتا انتہا، درستا انتہا وحدہ لا شریک۔ اشی بزرگ خدائے دوہیں صفاتا کی تہا آورت کنا اللہ ہے۔ گڑا خدا چے؟ سمجھا کہ سمجھا گا؟ تو اے پتہ ہمیں خبرہ کہ قرآن یلین۔ قرآن سی، ومن يقل منهم إني إله من دونه فذلك نجزيه جهنم كذلك نجزي الظالمين۔ قرآن گوشی ہر کسی کہ منی اللہ چہ بغیر دگرے الہ الوہیت دعوی بکا، فذلك نجزيه جهنم، ما آئی جہنم سزا دیاں۔ صاف ہمے کتاب آلی ہما پشتی دیما گوشی انسان حقیقت الوہیت ہے۔ ہمے کتاب تہا یک جاہے گوشی عابد و معبود درمیانا فرق کردن شرک است۔ عابد عبادت کنوکا گوشاں، ما شما انسان مسلماناں، معبود رب العالمین ہے۔ گوشی ہر کس کہ عبادت کنوکانی اور ہمائی کہ عبادت کنا رب العالمین ہے، اشانی درمیانا فرق بکن کہ اے دگرے تو اللہ دگرے، اے مشرکے۔ اچھا، موحد ہما کہ گو ہلوارا یکا۔ آ کارا گوا، بلے ادھا دروگا۔ نہ اے آئی وتا خنزیر کت کتا، ادھا دروگا۔ صحیح، صحیح نہ، بلے صوفی کا ہوں کا ہوا۔ اے صوفیاں ما حیرانا کہ شارا علم دین کارا نیے۔ اے قرآن وانتا، اے شرع حدیث وانتا، شرع کتاب، بلکہ تو کہ اعتقاد قرآن سرا نے، اعتقاد ہمشی کہ قرآن و حدیث کس نہ سمجھی۔ چنانچہ ہما واجہ کہ گوشتگے کہ اہل حدیثانی مذہب ہمشے کہ چاریں امام چہ اسلام خارج ہاں، اے موجود ہے۔ ایسا ہمیں کر رہا ہست۔ آئی ایسا نوشتہ کتا کہ قرآن و حدیث کہ مسئلہ زورت، قرآن و حدیث چارگ و مسئلہ و دلیل زورت، اے اہل بدعت کارے۔ اگر کجا بریں؟ نو کہ ہر کس قرآن و حدیث مسئلہ بزوری، ہما قرآن کہ اللہ فرمانی، وإن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ اے قرآن ہما قرآن ہے کہ سیدھے ترین راہ ہمیں پیش داری۔ سیدھے ترین راہ اے جہان تا پیش دارو سر پر سر قرآن ہے۔ اور محمد بارہ کہ وإنك لتدعوهم إلى صراط مستقيم۔ پھر جائے فرمائے، وإنك لتهدي إلى صراط مستقيم۔ ہاں؟ اے محمد، تو سیدھے ترین راہ طرفا دعوت دیے، تو سیدھے راہ بروکے، پیش داروکے۔ اے قرآن، اے پیغمبر بارہا، نوشتہ کتا ہمیں مفتیا، کتاب ہمیں کرا موجود ہے۔ سمجھا کہ؟ نوشتہ کن کہ چہ قرآن و حدیث مسئلہ کشگ و زورگ، اے اہل بدعت کارے۔ پرچا کہ قرآن و حدیث حق بوانی اہل بیت بی۔ اے نو نظارہ کہ ما سو دروغ بندیں اور اشیا ہر مسلمان، ہر مسلمان کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانی ونتگے، آ زان کہ قرآن و حدیث گمراہ نہ کنا، بلکہ راہ راہ سمجھے کہ قرآن پیش داری تو حدیث پیش داری۔ حدیث رسول اللہ۔ پرچا کہ رسول اللہ بارہا قرآن گوشگا، ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ محمد صلی اللہ علیہ وسلم اشرح ہر گپے کہ دین تہا جن، آئی مبارک زبانا در کے آ گپ چیے، اچ مئے طرفا وحی ایک تائی زبان مبارک در کے۔ اشرح محمد صلی اللہ علیہ وسلم قرآن شرح واسطہ آتا۔ سمجھا کس میں گا؟ خیر، ما شمارا ہمیں پیغام سر کرا کہ مسلماناں گروہ مبے، مسلمانی نام کارا نہیں ہے، مسلمانانی اکثریت گمراہ ہے۔ اگر شما دیگہ ہے نظارہ کہ وتا چارے۔ اگر شما یہ خبر باور نہ کرے، قرآن صداقت، اللہ فرمانے، وما يؤمن بالله إلا وأكثرهم مشركون۔ ہاں، اللہ فرمانے کہ اکثریت، ہاں، اکثریت گزارے قرآن صداقت کہ قرآن کی صداقت تو پیش داری، یعنی قرآن کی سچائی تو پیش داری۔ قرآن کی ہمیں مردمان سے گوشن ما ایمان آورتا، ما مسلمان ہیں، ما مومن ہیں۔ وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون۔ اے سورہ یوسف ہیں۔ اے مردمان کہ ایمان دعوی دارن تو گوشن ما مسلمان ہیں، ما ایمان آورتا، اشانی اکثریت مشرکن۔ ہاں؟ چو میں جماعت باز، ما باز، ما مشرک، شیخ مو آ بگرگانے وہ سر چارے۔ منی ایمان ہے، میں فتوی زوری داتا۔ باز ملا نے خلاف کتا، اشرا۔ لیکن منی ایمان ہے کہ ہما مردمان کہ آ شہرستانانی تہا اَنت، آ کہ جنگلان کہ مدانا بیچار ہمیں وت مسئلہ کہ چونے نکشن سے دیے بدے، او تو چارے بدے، براتے بدے، ناکو بات کے بدے۔ بلے آ مردم کہ شہرانی تہا اَنت اور سمجھدار اَنت، آشی زانا کہ علماء کہ اوستاتگاں، علماء چیا اوستاتگاں؟ علماء اوست واسطہ پرے ہبرا کہ ما واجہ ما نہ اوستاتگاں دوستاں۔ اشرا آ ہم سرا قیاس نہ کرے۔ آ اوستاتگاں کہ ما خدائی ہما نظام کارے کہ آ چشیں کہ اشرا ٹرانسپورٹانی تہا دور کرے تو مردمانا جانا پہ تپنگ کہ مارا زر بدے۔ اشرا آ چشینانی دستا برم یا دست پادا برم، شرابیاں لٹ جناں، بدکاراں سنگسار کناں۔ آ قرآن ہما نظام کارا کہ اے جہان امن تہا کئیت۔ ولو اتبع الحق أهواءهم لفسدت السماوات والأرض ومن فيهن۔ اللہ فرمائے کہ حق اگر تابعداری اور کن تو بل جاءهم بالحق وأكثرهم للحق كارهون۔ فرمائے کہ محمد صلی اللہ علیہ وسلم کہ نہ مننا پرچا، آئی حق آورتا و گیشتر مردم اشرا حقا ناپسند کنن۔ وأكثرهم للحق كارهون۔ اے نزانا کہ قرآن نظام کا ہستے کہ دز دستا بر، اشارہ سارا مردم رہا دارا۔ سمجھا کہ رہا دارا کہ اے دزانی دست اگر برگ بوتے، اشانی دست پادان، اشانی ڈاکوانی و رہزنانی دست پادان برگ بوتے نا، شرابیا لت جنگ بوتے، اشارہ اور بدراہ مردمان، اشارہ بدکارانا، اشارہ سنگسار یا ہما در جنگ بوتے، یقیناً اے فساد اے دنیا تہا نہ بوتا۔ لیکن چونکہ علماء اوستاتا کہ ما ہما نظام قرآن کا کار، ہما نظام کہ اللہ راہ داتا محمد صلی اللہ علیہ وسلم، چوتی ملکا گلیں، تو سمے ہمارا کائے گو ہمیں نظام قائم کرا کہ ملکا چہ مکہ گلیں کافران مدینہ سو۔ اللہ کہ دوستاں، قرآنی نظام علماء ہمیں ہمارا اوستاتا۔ میں ایمان ہمشے کہ اے شہرستانی مردم کے مخالفتا پاد کایا، قرآن شکست دے واسطہ، قرآن اشے چستروکانی واسطہ کہ ما قرآن نظام کاریں، اشے علماء اوستاتا کہ ما خدائی نظام کاریں، اور اے معارضہ، یکے معارض ہے، یکے فاسق ہے۔ فاسق درمیان و معارض کا فرق ہے۔ فاسق ہما یکسا کہ گناہ کن لرزی۔ آدم مجرمیا، اللہ گرفتار کن و آئے، اشرا اختیار آئے یا کہ من مجرمیا۔ اگر من ہما ہستا مہربان ہے، بلے آ ذات من گناہگاریا، من نافرمانیا، من مجرمیا، آ معارض کت نہ کن۔ سمجھا کہ؟ ایک پار کا کہ ما نظام الہی نیل آئے گا، ما شکست دیں۔ فاسق درمیان و معارض کا فرق ہے۔ فاسق ہما یکسا کہ گناہ کن لرزی۔ آدم مجرمیا، من اللہ گرفتار کن و آئے، اشرا اختیار آئے یا کہ من مجرمیا۔ اگر من ہما ہستا مہربان ہے، بلے آ ذات من گناہگاریا، من نافرمانیا، من مجرمیا، آ معارض کت نہ کن۔ سمجھا کہ؟ ایک پار کا کہ ما نظام الہی نیل آئے گا، ما شکست دیں۔ اللہ فرمائی، ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا۔ اللہ فرمائی، اے قرآن مخالفتا و قرآن چہ دور وتا ہما مردم داری، ہما مردم چہ قرآن وتا دور داری کہ آ دنیا مستریں شومے، مستریں بدبختے، مستریں کافرے۔ ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا۔ ابدی کافرے، ابدی کافرے، ابدی ہما ہے کہ چہ جہنم ہچ بدر نہیں ہے۔ ہمودا لا يموت فيها ولا يحيا۔ علماء نشتگا، علماء دارا کہ اشقی، اسم تفضیل صیغہ۔ معنی ہے کہ مستریں بدبخت دنیا ہے، مستریں کافر دنیا ہے، مستریں شوم ہمشے کہ چہ قرآنی نظامات کشی، قرآنی نظامات کر رہا علی چاہے وتا دور دارے، دنیا ہے مستریں بدبخت، مستریں شوم ہمشے۔ گڑا کجا رو؟ يصلى النار الكبرى۔ کبریٰ پدے واجہ زانا عالم کبریٰ ہو۔ اسم تفضیل مؤنث صیغہ ہے۔ مستریں دوزہا شما داخل کنا۔ اے مردمان کہ چہ قرآن ءَ وتا دور دارنت، قرآنی نظام ءَ نیلا آیگا، قرآنی نظام ءَ مخالفت کنا۔ اے دنیا ءِ اشرا مستریں کافر انت و مستریں دوزہا شما داخل کنا۔ يصلى النار الكبرى، گڑا چونے؟ ثم لا يموت فيها ولا يحيا۔ گڑا اے مستریں دوزہ تا ہچبرانی ہچبر در نیایت، نہ مرت و نہ زندگ با، ہمودا سچنت کہ سچنت کہ سچنت نیاست۔ والذين سعوا في آياتنا معاجزين أولئك لهم عذاب من رجز أليم۔ اللہ فرمائے، آ مردمان کہ ہمیں کوششا کنا کہ منی نظاما شکست بدیاں، والذین سعوا فی آیاتنا معاجزین اولئک لهم عذاب۔ آ مردماں کہ آہانی کوشش ہمشے کہ ما نظام الہی شکست دے، آیان آئیگا، اولئک لهم عذاب من رجز الیم۔ اشانی واسطہ رسوا کنوکیں دردناکیں عذاب ہستا۔ دگہ جاہ فرمائے، اولئک اصحاب الجحیم۔ اشرائے جحیم تہ داخل بوکیں، دوزہ نار داخل بوکیں مردم۔ میری عقیدہ ہمشیں۔ اے پیغام کن سرکار، بارے بعد پدا دا قسمت میں بار کایا نہیں آیا۔ اشرا، اے عالمانی قصور ہے۔ اول و قرآن وانگا مدوانا ہے، کہ قرآن حق وانے گمراہ بھی۔ اشرا بلاہ بلاہ مفتی لکھا۔ سمجھا کہ اول و قرآن کرا مردمان ہے۔ پدا ہچیں بلاہیں دروغ بندہ ہمے مردمانی سرا کہ امامانی، ما امامانی احترام کنے۔ یقیناً مئے ایمان ہمشیں کہ اللہ تعالی اجازت دا، ما چہ خدائے درگاہ درخواست کریں۔ ہمے امام ابو حنیفہ، امام شافعی، امام مالک، احمد بن حنبل، اشان مئے شفاعتا بکنا۔ ما اللہ دربار دعا کریں کہ بزرگ مردم مئے شفاعتا بکنا پہ جنت واسطہ۔ مئے ایمان ہمشیں۔ بلکہ گوشی اہل حدیثانی مذہب ہمشیں، اولا ظالما خدائے دربار شما نہ اوشتے۔ اوفو۔ اشارہ، اہل حدیثانی مذہب ہمشیں کہ چاریں امام چہ اسلام خارج انت، کافر انت، ہچ رد ہمشہ کہ کافر چہ اسلام خارج انت۔ پرچا؟ اے دروغ بلاہیں نا کہ امریکہ چہ باب نے۔ اشارہ چہ کوہا مستریں، ہنچے بلاہیں دروغ، اے بلاہیں مفتی بس۔ سمجھا کہ اے ہمشاہی کا پرچا اے بلاہیں دروغ بنداں؟ اے اشارہ قرآن جلد آتا نو آدگہ مردمان، اے قرآن طرف ما مردمان دعوت دے، خدا وا دعوت دے، واجہ ما دعوت دے کہ بیا اللہ قرآن ابو قرآن شیخ ہماری حضور ہے۔ محمد رسول اللہ کہ اللہ رہا داتا، وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیہم۔ من ترا محمد صلی اللہ علیہ وسلم، اشان تئی طرف ایک سال رہا داتا، پمے ہبر واسطہ کہ تو محمد صلی اللہ علیہ وسلم، اے قرآن ءَ تو بیان کنے، لتبین، تاکہ تو بیان کنے، للناس، مردمانی واسطہ۔ آقا۔ تو بیان کنے مردمانی واسطہ۔ شر اللہ تعالی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ قرآن سپرد کو عرب مچا۔ قرآن ایر گپت عربانی تہا، اشرا ہر یک عربیا، اشرا قرآن پاک رہا تنت۔ قرآن ہمیں الہام ایوکا یک شخص درس شتاو ہمارا شو توی بیان کن۔ اچھا۔ محمد صلی اللہ علیہ وسلم چہ پاکاں پاک تریں، دوہیں جہان ءَ پاک تریں مردماں پاک تریں مردم، خدائے رازان، خدائے قرآن ءِ رازان، خدائے شریعت ءِ رازان، دوہیں مردماں چہ زیادہ محمد صلی اللہ علیہ وسلم۔ چہ دوہیں مردماں بہادر تریں، آیا ترس خوف دیرا نہ دن کہ قرآن ءَ چیر بدن۔ آیا لالچ نہ جو کینی کہ قرآن ءَ چیر بدن کہ منی تنخواہ بند بی۔ سرپد آ چہ دانایان و عاقلان درستاں عاقل تریں۔ سمجھا کہ شما چہ دوہیں دنیا ءِ فصیحاں فصیح تریں، یعنی آئی زبان، آئی بیان ہچ صاف و پاک ہے کہ ہر کسی سمجھی، چہ قرآن حدیث سمجھ دورا نہیں۔ لا الہ الا اللہ۔ اے اللہ، اے قرآن آتکا جہان واسطہ۔ نو اے قرآن محمد صلی اللہ علیہ وسلم بیان کا ہمائی بیان حدیث۔ ما مردماں ہم طرفا دعوت ہے۔ ہر مسلمان کہ شوم نہ ہے، نو بدبخت نہ ہے، آ چہ مئے دعوتا نہ تچی۔ آ زانت شانی گپ بالکل سچائیں گپے۔ ہاں، ما امامان، امام مئے بزرگوارا مارا قرآن مسئلہ نہ رسی، حدیث مارا نہ رسے، مارا چہ اصحاب رسول اللہ نہ رسے، قرآن ہستم۔ قرآن حدیث ہستم، بلے مئے علم کمزور بو، مئے دماغانی آت، مئے ذہنانی آت۔ اشرا مارا اجازت ہا اودا کہ ما صحابی گپا سرا فتوا بدے۔ صحابی اگر نبو تابعینانی ہے، ہمیں بزرگیں امامانی ہے۔ اشرا امام ابو حنیفہ ہے، امام شافعی ہے، امام مالک ہے، احمد بن حنبل ہے، امام بخاری ہے، امام مسلم ہے، امام ابو داؤد ہے، مچ ہمیں امام استاد ہا۔ سمجھا کہ؟ تو اے دوستانی گپا ما گپ کنیں، بلے ہچ کو مارا وحی آسمانی نہ رسی۔ اگر قرآن و حدیث مارا رسے، قرآن و حدیث اودا وا، ما درستان حکم کہ ہمشرا بزوریں۔ آدگرا کہ غلطی کتا ہم دادی۔ سمجھا کہ؟ درستان ہم دا بیایا۔ اے مسلمانان راہ۔ اشرا ہم چہ صراط مستقیم۔ سمجھا کہ؟ ما ہمیں پیغام واسطہ کن۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَتُبَيِّنُنَّهُ لِلنَّاسِ وَلَا تَكْتُمُونَهُ۔ ہاں، اللہ فرمانی، قرآن راہ داتا و اہل علم آنا من میثاق گپتا، میثاق پیسر وان۔ ہاں۔ إِنَّ الَّذِينَ يَكْتُمُونَ مَا أَنزَلْنَا مِنَ الْبَيِّنَاتِ وَالْهُدَىٰ مِن بَعْدِ مَا بَيَّنَّاهُ لِلنَّاسِ فِي الْكِتَابِ أُولَٰئِكَ يَلْعَنُهُمُ اللَّهُ وَيَلْعَنُهُمُ اللَّاعِنُونَ۔ فرمائی آ علماء اور آ عالماء کا خدائی قرآن چیر دیا بیان نہ کرا، قرآن آتی کستے آئی زانت بیان نہ کرا۔ اشرا من نادختہ سانانی واسطہ، بیان واسطہ، اولئک یلعنہم اللہ، سانا خدائی لعنت ہے، و یلعنہم اللاعنون، حق کہ لعنت کا شان بکن۔ حق کہ لعنت دا اے مولیان، اے عالماء کہ قرآن اشرا بیان نہ کرا، قرآن بیان کرا نہ تو کرے۔ ہاں؟ ہاں، ہاں، ہائے، ہائے۔ چی خدا ناترسی اے اندازہ آکت چہ بلاہیں دروغ بندن۔ ہر کس گوشی دروغ ریبل کر رہا ہے۔ اشرا آواز درست کنن۔ اشرا 95 سنہ، 95 ہے گئے۔ ہاں، اسلامی ماہ محرم۔ اشرا ہمارے عنوان سارے سے، ہاں، غیر مقلدین کے آپریشن آئے عنوان۔ آئے تھا گڑو بعد کھائے۔ گڑو بعد ہار کت، پتار کت، چاہ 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 ہمارے کن ہر چیز وہ۔ خیر، مشورہ حال دیا کہ ہر مردمے کہ علماء خلاف اور خاص کر امبرا، بعض علماء نے دوست کو شما عالم یا گرے، ما عالم یا گرے، ما شما رو تو وطن دے۔ امبرا اور عالم یا کرے، تو ظالما۔ تو ہے ہرچی کہ میں پاکستان عالم درست تک بوتگا۔ درست تک بوتگا کہ دائے، اشنا یک بن کوٹ کریں۔ تہا یک کس یک جاگہ بوتگاں، پدا مخالفتاں چش وگیں۔ قرآن صداقت ہو جا، ہما آیات ہو جا، وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون۔ ارے، اے پاکستان مردم، پاکستان اکثر مسلمان نہیں، نہ نہیں۔ پاکستان اکثریت مسلمانانی ہے، نہ نہیں مسلمان۔ ہمیں رہا کہ عالمہ شکست دیا۔ عالمانی خلاف، قرآن خلاف، عالمانی خلاف نا۔ شو عبدالحق دور دا، ما عبدالحق دور دا، قرآن چگل داتا ظالما۔ عبدالحق نہ کپتا۔ نا، اے قرآن چگل داتا۔ قیامت رب العالمین دربارہ محمد رسول اللہ شکایت کا، شفاعت نا، شکایت کا۔ وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا۔ اور رسول اللہ دربارہ قیامت ہمودا کا گڑا جہنم گندی، اے گڑا جنت الفردوس سمبھتا۔ ہمودا رسول پاک اللہ دربارہ عرض کا، وقال الرسول یا رب، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اے میری پروردگار، اے میری مالک، اے قوم اے قرآن پشتا چگل داتا۔ ہاں۔ شما چے گوشے قرآن پشت نہیں؟ اے رسول پشت نہیں؟ ہاں، ظالم۔ یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ یاد بکنے ہما روچا بے حال مکنے کہ ظالم مردمان کہ رسول یل داتا و رسول گورا مردمان نیرا۔ اشر تو دوئے دستان دفاع کرت و جایا۔ اشر اوشک یا لیتنی، ہائے افسوس کہ اتخذت مع الرسول سبیلا، من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی علم دات من نبوتا۔ یا لیتنی لم اتخذ فلانا خلیلا، افسوس کہ من فلانی اوتی دوست مکتے، زانک اے مردم بددینے، زانک شراب وا، زانک دین راہ نہیں، زانک نماز نہ کھاں، ہم سے ووٹ دیاں عالمان خلافہ۔ اے مسلمان؟ نہ۔ وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون۔ قرآن صداقت۔ قرآن اگر ہما خبر گوشتا کہ اے گیشتر اے مردمانی کہ اسلام دعویٰ دارا، اشانی گیشتر مشرکاں۔ او، میں مذہب مردم بعد۔ من گوشتا اے مشرکاں نہ کناں، مبارک واپس کبھی تئی توحیدی۔ سمجھا کہ؟ ہاں، اللہ گوشتا و سچ گوشتا و ظاہر ہے۔ محلو پیغام آسکا شمارا، میں اس کا ویسا قبل داتا۔ اس طرح کسے کہ عالمانی خلافا، ہما مردم بغیر کہ آہ نہ زانا کہ یہ عالم پکا اوشتاتگا۔ بلے آ کہ زانا قرآنی نظام خلافا، ہمیں مردم کہ نماز نہ کرن، روچگ نہ دارا، ہمیں مردم شراب ورا زانا، ہمشاں ووٹ دیان، زانت چھوڑ دیا مسلمان۔ علماء نشتگاں۔ لہتے سمجھ کہ ہستا نماز بکن، تو روچگ بداری، تو حج بکن، دین ہمشی۔ اچھا، ما علماء نشتگاں۔ نماز و روچگ و زکات و حج و اے درست آیاتاں جمع بکنے، مثلاً قرآن تہا 100 آیات نہ بن۔ 100 آیات درست یک جا کنے، 100 آیات نہ بن۔ آئی قرآن کے بن؟ قرآن 6666 آیات ہے۔ 6666 آیات ہے۔ سمجھا کہ اے قرآن تہا اسے نماز و روچہ و حج و زکات اگر ثابت بکنے 100 آیات گیش نہ با عزیزاں، آئی قرآن کجا ہے؟ دور ہے، نہ دور ہے۔ نظارہ کہ تو دست برو ہمیں قرآن آئے۔ بلے پرساں کہ ما قرآن ہم دور ہے، ما دزی یلہ نہ دے، ما شراب یلہ نہ دے، ما بدکاری یلہ نہ دے۔ اشرا، اے زانک میں سرا ہمیں سزا کان دعوت جگہ رندا کپگے۔ ہر روچا مول صاحبا، مئے بزرگوارا، مولانا رامی، اللہ تعالی عزت بداں، آئی نماز ہمیں آیت چے گوشاں؟ ربنا، ہاں، يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا، يا ليتنا أطعنا الله وأطعنا الرسولا۔ قیامت ءَ اودا کہ جہنم تہا اے دیم پرا دیما پاسینگ با، ہمے فریادا کن کہ يا ليتنا اتخذ، يا ليتنا، ہاں، ربنا إنا أطعنا، ربنا إنا أطعنا سادتنا وكبراءنا فأضلونا السبيلا۔ يا ليتنا، يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسول۔ ہائے افسوس کہ ما اللہ ءُ اللہ ءِ رسول ءِ حکمانی سرا بشتینے۔ قیامتا چوشاں۔ ہائے افسوس کہ ما دنیا ءِ تہا اللہ ءُ اللہ ءِ رسول ءِ راہا بشتینے۔ إنا أطعنا سادتنا وكبراءنا فأضلونا السبيلا۔ ما وتی مستریں مردمانی، معتبر و سردار و مالدار، دولتدار، اشرا، ما اشکر مردمیا گوشتا، اشرا ہمے ووٹا، اشرا لوگ راستہ خدا بزان۔ اشرا گوشتے کہ ہمشا کہ مولوی صاحب خلافا پارات کرا۔ گوشتے شمارا زر ہرچی کار بی سیٹیا گوشتا۔ اشرا ما شمارا دیاں۔ اشرا یا شمارا دیاں، سزا روا کرے اور مولوی صاحب خلافا کار کرے، بلے گڑا مارا شراب لیسن گڑا بدے، اگر شما کامیاب بوتے۔ ما شمارا زر دیاں۔ خدا بلا بکے دو گئے، بل وہاں تو کراچی میں۔ نو گوشدار، ما خالص ہمے پیغام واسطہ۔ مسلماناں آگاہ بے، قرآن خلافا اوشتت، قرآن نظاما شکست دے، شمئے نماز و روچگ، اشرا ہمے ڈولا کارانی آ کہ بت سجدہ بکن۔ ہو، ہاں، بت سجدہ کنوکے شمارا یک۔ اے بنی تحقیق چہ قرآن حکیما۔ ہے، قرآن حکیم منا ہمے پیش داشتا۔ و شما وت سوچ بکنے۔ اے قرآن ءَ دز دست برگ نہیں، شد ہم مسلمان زانے۔ زانی ءَ سنسار بکن است، اہتے موٹا موٹا چیز۔ ڈاکو رہزرا کہ راہ بندی تو مردا کشی تو مالے با، شی دست پاد برگے، اشان شمارا معلوم نہیں۔ قرآنی سزا کہ شرابی اللہ بجے شمارا معلوم نہیں۔ صد ہزار روپے وہ کہاں گے؟ شما خدای قرآن خلاف نہ ہے؟ اے قرآن پشت نہیں؟ اے آسمان و زمین مالک شما عاجز کتا؟ شما شکست داتا آرا؟ الا شما ایر پہ امتحان روچا، ہما روچا جہنم گورا، گرندی تائے گورا۔ اللہ فرمانے، اشارہ آ روچا یاد بکنے کہ جہنم تہا کہ دور دیگ باں، ہاں، اودا فریاد کناں، اشانا کہ اے اللہ مارا در بکن، چی ما پہ در جوڑ کنیں۔ ما گیشتر پاس کت نہ کناں اور علماء و فضلاء نشتگاں، ہماہانی موقع ایں۔ ما آتکاں کہ ہمے پیغام سر کناں، اشانا علماء باید کہ سوچ بکناں اور بیان واسطہ بگرداں۔ اے اوٹ چہ ادنائیں چیزے نہیں، اے کاغذ چمشی اسلام کئیت و چمشی کفر ہم کئیت۔ اشارہ، اشی تو چگل دیے قرآن صندوقا، قرآنی نظام کئیت۔ تو آوا چگل دیے قرآن شکست کئیت۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ السنہ ویب سائٹ ءِ طرفا شمے خدمتا اے واز و تقریر پیش کنگ بوتگاں اور السنہ ویب سائٹ قائم کنوکانی دعا انت کہ اللہ تعالی مارا و شمارا اے وازانی گوش دارگ ءِ اور اشانی سرا عمل کنگ ءِ توفیقا بدنت۔ اور اللہ تعالی مئے و شمئے حامی و ناصر ببیت اور شمارا بگوشیں گوں کہ خیر ءِ گوشوک چو خیر ءِ کنوکائیں۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السنہ web site, sunauae.com۔ ای میل، sunauae@gmail.com۔